కలప మాలు సరి అరిగిచి ఇమాన్ లరిసు కల మైదాన్ కి రుస్తు కి గిచి ఇమాన్ లరిసు శమద దింద ముహమ్మద్ రసూలుల్లాహ్ బలదా లక పతంగ బపి స్వజీగి చి ఇమాన్ లరిసో దాద గైరత్ వైనా సుక్ నకడి బే గైరత్ లరా పది వైనా హగా పుహీగి చి ఇమాన్ లరిసో దుష్మన్ ద దిన్ లరా వరజి లకా అజ్మరి ప మైదాన్ తేగో తో ఫంగ్ నాస్తనీ గీచి ఇమాన్ లరిసో సుబ్హానల్లాహ్ దుష్మన్ ద దిన్ లరా వరజి లకా అజ్మరి ప మైదాన్ తేగో తో ఫంగ్ నాస్తనీ గీచి ఇమాన్ లరిసో నన్ బ మాలుమ్ షి ముహమ్మద్ అరబి గ్రాంది పచా నన్ బ పహక కుర్బానీ గీచి ఇమాన్ లరిసోక్ నన్ బ మాలుమ్ షి ముహమ్మద్ అరబి గ్రాంది పచా నన్ బ పహక కుర్బానీ గీచి ఇమాన్ లరిసోక్ ముహమ్మద్ ఆమీన్ పనంగ్ దదిన్ కఫన్ పసర తడలి వరసరహ గరవానీ గీచి ఇమాన్ లరిసోక్ ఫఖ్రి కశ్మీర్ పనంగ్ దదిన్ కఫన్ పసర తడలి వరసరహ గరవానీ గీచి ఇమాన్ లరిసోక్ ఫరిజ్గారాన్ జల్మి దిరాషిద్ స్యాలే దపారా చిసిని ఉనిసి బర్బండే దగోలే దపారా చిసిని ఉనిసి బర్బండే దగోలే దపారా ఫరిజ్గారాన్ జల్మి దిరాషిద్ స్యాలే దపారా చిసిని ఉనిసి బర్బండే దగోలే దపారా ద అజాదే నావే ప మహర్ కి సరు నా గ్వాడే సుబ్హాన్ మల్గురు పదే షారు బాని జోడన పోయిగే పది బానిన పోయిగే ఖైర్ పంజాబే యద ఉర్దూ అషారుం స్టాబ్ అవుతూ పోయి గే పదే బాంది యా సుభాన్ అల్లా పశోక్ సరువాయ దాదే నావె ప మహర్ కి సరు నా గ్వాడే దాదే నావి ప మహర్ కి సరు నా గ్వాడే దాదే నావి ప మహర్ కి సరు నా గ్వాడే పదిన మయన్ జల్మి చిసిని ఉనిసి బర్బండే దగోలే దపారా చిసిని ఉనిసి బర్బండే దగోలే దపారా నుర్సుక్ దిరుసు తుషి జ్వానాన్ మొతషర్రి జుదాక్లే నుర్సుక్ దిరుసు తుషి జ్వానాన్ మొతషర్రి జుదాక్లే నుర్సుక్ జ్వానాన్ మొత్త శర్రి జుదాక్లే ద్విరావతలి దీద జులుమ్ దాగలే దపారా చిసిని ఉనిసి బర్బండే దగోలే దపారా ఫరిజ్గారాన్ జల్మి దిరాషిద్ స్యాలే దపారా చిసిని ఉనిసి బర్బండే దగో దపారా అస్ప మేదాన్ దశాలే జోడు షోయో జల్మి పకార దే అస్ప మేదాన్ దశాలే జోడు షోయో జల్మి పకార ది అస్ప మేదాన్ దశాలే
جوڑ شو یو ظلمی پکار دے راولی سیال متشرمی دا دی سور لے دا پارا چیسی نی اونی سی بر بندے دا گو لے دا پارا پریزگاران ظلمی دی راشد سیالے دا پارا چیسی نی اونی سی بر بندے دا گو لے دا پارا دزڑ دوی نو نشربت نو جوانان جوڑوی دزڑ دوی نو نشربت نوجوانان جوڑوی دزڑ دوی نو نشربت نوجوانان جوڑوی دا بد مرض دا غلامی دا بد خیالے دا پارا چیسی نی اونی سی بر بندے دا گولے دا پارا جولے دا گلو پزل مو ویشکڑا محمد آمینہ جھولائی دا گلو پزلمو ویشکڑا محمد آمینہ جھولائی دا گلو پزلمو ویشکڑا محمد آمینہ ولاڑ پشوستا دا گلو نو دا جھولے دا پارا چیسی نی اونی سی بر بندے دا گولے دا پارا چیسی نی اونی سی بر بندے دا گولے دا پارا کلما اوشی فرسان محمدی اما ہم دا غمی دی ایمان محمدی اما چپل وی سفر لدیس رای روان شما کلم ویل بہاغ آن محمدی اما پتور گور کی بجواب فرش طولا کلم صدا با پداشان محمدی اما دی بکان دی شفاعت زبیدی دن کلما چی زخمی زڑ پا ارمان محمدی اما ددو زخصو کی داران بخبر دار کلما لاس رانوڑے پا امان محمدی اما ایر دوان دا جنت جوڑی ذر روڑا خبر نئی چنا توان محمدی اما ایر دوان دا جنت جوڑی ذر روڑا خبر نئی چی ناتوان محمدی اما زمحمد آمین پرواد بلبل نکڑما چمدہ شیرین زبان محمدی اما فمذہب زہان فیم پاسلک نقشبندیم عقید ماتوری دیم فمسلک زدیو بندیم چھدا ٹولک لمارا جماعت طریقہ محمدیم چھدا ٹولک لمارا جماعت طریقہ محمدیم پیغمبر میں محمد دی ہم محمود ہم محمد دی ہم نبی دی ہم رسول لے ہم بندہ دا پاک سمد دی پیغمبر میں محمد دی ہم محمود ہم محمد دی ہم نبی دی ہم رسول لے ہم بندہ دا پاک سمد دی پر رب العزت دیر گران دے پنام سے قربانیم پر رب العزت دیر گران دے پنام سے قربانیم پا مذہب زہان فیم پا سلک نقش بندیم عقید ما توری دیم پا مسلک زدیو بندیم چیدہ ٹولک لمارا جمع طریقہ محمدیم اصحابانی ٹول گلان دیوار ستوری دا اسمان دیو تر بلا زیاد زلیگی ٹول قوی مرد میدان دی
اصحابانی ټول ګلان دی واړ ستوري د اسمان دی یو تر بلا ځلیږي ټول قوی مرد میدان دی تابدار زدا صدیق عمر عثمان او دا علی تابدار زدا صدیق عمر عثمان او دا علی په مذهب زحنفیم پاسلوک نقشبندیم عقیده ما توریدیم په مسلک زدیو بندیم چې دا ټول کلم را جماعت طریقه محمدیم د نعمان صاحب فرمان قبل و ما پهر آن مذاهب اربع دی دا هر یو نشم قربان د نعمان صاحب فرمان قبل و ما پهر آن مذاهب اربع دی دا هر یو نشم قربان مقلد مخاص روان زپ مذهب نومانیم مقلد مخاص روان زپ مذهب نومانیم په مذهب زحنفیم په سلوک نقشبندیم عقیده ما توریدیم په مسلک زدیوبندیم چې دا ټول کلم را جماعت طریقه محمدیم تصوف او طریقتهم شریعت او حقیقت پی جندنا د خپل نفس دا او د خپل رب معرفت تصوف او طریقتهم شریعت او حقیقت پی جندنا د خپل نفس دا او د خپل رب معرفت د خواجه بهاءالدین سے په انوار و نورانیم د خواجه بهاءالدین سے په انوار و نورانیم په مذهب زحنفیم په سلوک نقشبندیم عقیده ما توریدیم په مسلک زدیوبندیم چې دا ټول کلم را جماعت طریقه محمدیم چې دا ټول کلم را جماعت طریقه محمدیم هر مرکز د دین سرګند یو مرکز پکی بلند یو اواز تی پورته کیږي سر بکپو سر بلند هر مرکز د دین سرګند یو مرکز پکی بلند یو اواز تی پورته کیږي سر بکپو سر بلندی پیروکاری د بنی حضرت قاسم نانوتویم پیروکاری د بنی حضرت قاسم نانوتویم په مذهب زحنفیم په سلوک نقشبندیم عقیده ما توریدیم په مسلک زدیوبندیم چې دا ټول کلم را جماعت طریقه محمدیم مرکزونه یې آباد کړل مسجدونه یې آباد کړل مدرسې د دین اسلام هم خانقاهونه یې آباد کړل مرکزونه یې آباد کړل مسجدونه یې آباد کړل مدرسې د دین اسلام هم سنگرونه یې آباد کړل سیاست پسی روان د حسین احمد مدنیم سیاست پسی روان د حسین احمد مدنیم په مذهب زحنفیم په سلوک نقشبندیم عقیده ما توریدیم په مسلک زدیوبندیم چې دا ټول کلم را جماعت طریقه محمدیم خلیفه امتیاز ملنگ اشعر لکم عجب رنگ د مفتی گوهر علی سیب فدعا باندیم رنگا خلیفہ امتیاز ملنگ اشعر لکم عجب رنگ د مولانا والی
علی شاہ شیخ صاحب دعا باندی امرنگا مشربن زفریدی او پھر دوسی او گوہریم مشربن زفریدی او پھر دوسی او گوہریم پا مذہب زہان فیم پا سلوک نقش بندیم عقیدہ ما توری دیم پا مسلک زدیو بندیم چھدا ٹولک لمرا جما طریقہ محمدیم چھدا ٹولک لمرا جما طریقہ محمدیم.